رسول الله وسلم عليك يا حبيب الله. يا ريت دفعة سارے مل کے پڑھ لیے صلى الله عليه يا يا رسول الله وسلم عليك يا حبيب الله. سب سے پہلے اللہ دی حمد کو جو اشارہ پیش کرنا ہو کہ اللہ رب العزت عام تے دنیا دی کوئی چیز ہی نہ بنا بلکہ اللہ رب العزت دی محبت اتنی وسیع ہو گئی اللہ فرماندا ہے سونا اگر تینوں نہ بناواں تے میں اپنا رب ہونا بھی نہ چاہے تو اس حوالے نال میں کچھ اشارہ پیش کرنا ہاں جڑا حمد سننا چاہندا ہے ایک واری بولے محبت نال سبحان اللہ سبحان اللہ تیرے صدقے محمد بنون والیا تیرے صدقے محمد بنون والیا تیرے صدقے محمد بنون والیا ایدے پیار وچ دنیا سجاؤن والیا